وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ یاد کئی تاسو نعمتون دا اللہ چی دی پتاسو باندے وَمِيثَاقَهُ الَّذِي وعدہ دا اللہ ہغا وَاثَقَكُمْ بِهِ چی موکد کڑی دا چی مضبوط کڑی دا ستاسو سرحغی وعدی لرا اذ قلتم یاد کئی حق وقت چی اویل تاسو سمعنا و اطوعنا اوریدلی دی منگا او فرمان برداری کڑی دا منگا واتقوا اللہ ویرے گئی دا اللہ نا ان اللہ علیم بذات الصدور بے شک اللہ تعالی عالم دے پا اغیر رازنو د سینو باندے یا ایوہ الذین آمنوا اے حق کسانو چی ایمان مراوڑے کونو قوامین للہ شیک لک ولار دا اللہ دا پارا شہداء بالقسط او گواہی ورکون کی پا انصاف سرا ولا یجرمنکم او باعث نشی پتا سباندی شنآن قوم دشمنی دیو قوم علا اللہ تعدلو پدی خبرا چتا سو عدل و نکڑی اعدلو انصاف کوئی عدل کوئی ہوا دا عدل اقرب للتقوی دیر نزدید تقوی تا واتقوا اللہ ویرے گئی دا اللہ نا ان اللہ خبیر بما تعملون بے شک اللہ تعالی خبردار دے پہاغ سچتا سوئی کوئی وعد اللہ الذین آمنوا وعد کڑی دا اللہ تعالی دا حاغی کسانو سرچ ایمان راوڑے وعملوا الصالحات وعملنائی کڑی دی نیک لهم مغفرت و اجر عظیم وی بد دوید بار بخنا او اجر عظیم الشان والذین کفروا او هاغ کسان چو کفر کڑے وکذبوا بآیاتنا او دروغ گنلی دی آیاتن زمون لرا اولئک اصحاب الجحیم دی دغ کسان خاوندان د دوزخ